Welcome to my YouTube channel Sindhi with G H Lakho اڄ اسان جي وڊيو جو موضوع آهي سنڌي افسانوي ادب جو هڪ ڪهاڻي جڳ مشهور ڪهاڻي جيڪا C S S ۽ P C S جي سليبس تي پڻ رکيل آهي ان جي حوالي سان اڄ اسان ان ڪهاڻي کي پڙهنداسين توهان کي منهنجو وڊيو پسند اچي ته منهنجو چينل سبسڪرائب ڪيو ۽ هن وڊيو کي لائڪ ڪيو ۽ شيئر ڪيو ته جيئن وڌ کان وڌ دوست هن وڊيو تائين پهچي سگهن ۽ اهڙا اهڙا وڊيوز آئون وڌيڪ توهان جي لاء رکي سگهان جيڪي C S S ۽ P C S جي سليبس ۾ رکيل آهن ۽ توهان جي لاء وڌيڪ ڪارائتا ثابت ٿي سگهن. چانديء جون تارون. نه نه نه، تون هرگز هرگز هيٺ نٿو وڃي سگهين. تون ان لاء سوچي به نٿو سگهين. سج پهرين کان به تپي لال ٿي چيو. مگر سج، مان هن کي چاهيان ٿو. آسمان جي لهجي ۾ التجا هئي. لعنت هجي اهڙي چاهت تي. پنهنجي عظمت کي سڃاڻ، پنهنجي بلندين جي شان کي ڏس. ڇا تون پاڻ سان گڏ اسان کي به نيچ بڻائڻ چاهين ٿو؟ ان ۾ نيچ بڻجڻ جي ڪهڙي ڳالهه آهي؟ سج، خدا اهو ته ناهي فرمايو ته هڪ ٻئي کي نيچ نظرن سان ڏسو. اهو فرمايو فرمان انسانن لاء آهن. پاڻ انسانن ۾ فرق به ته آهي. پاڻ لاء رڳو اهو آهي ته جنهن ڪم لاء اسان کي خلقيو ويو آهي ان کي سرانجام ڏيندا رهون. پر سج، محبت ته ڪنهن جو اختيار آهي؟ ڪنهن ڪجهه به هجي، اسان کي هرگز پسند ناهي. توکي بلندين تي رهي بلندين سان محبت ڪرڻ گهرجي. مون سان محبت ڪرڻ تارن سان ڪر. آئون تجارت نٿو ڪريان، آئون ته محبت ٿو ڪريان، محبت، جا خدا آهي. زمين سان محبت ڪري مون کي ائين ئي محسوس ٿئي ٿو جيئن آئون پنهنجي خلقيندڙ سان محبت ڪري رهيو هجان. خبردار جذباتي نه ٿي، ايڏي وڏي بي ادبي جي جي توکي جرئت ڪيئن ٿي؟ آئنده ڪڏهن زمين لاء سوچجان به نه. سج غضبناڪ ٿيندو چيو. پر سج پستي توڙي بلنديء کي هڪ جيترو حق حاصل آهي. هڪ جيترو حق نه هجي ها ته زمين جو عڪس گرهه جي صورت ۾ ڇو پئي ها؟ پوء ڇو توکي پست نه ٿو سمجهي سگهجي؟ اهو گرهڻ منهنجي بلندين ۾ ڍڪجي ويندو آهي. منهنجي بلندين کي ڏسندي ڪنهن جي مجال ئي ناهي جو منهنجي عيب کي ياد رکي سگهي. ڇو ته بهرحال آئون بلندي آهيان سج غرور سان وراڻيو. پوء آهستي آهستي سج لهڻ لڳو. اونداهي وڌندي وئي. آسمان اداس هو. زمين سان ڳالهائڻ لاء هن جا چپ چريا ۽ خاموش ٿي ويا، ڇو ته هن ڏٺو ته بي نور چنڊ ۾ روشني اچي رهي آهي. سندس اداسي گهري ٿيندي وئي. هن جي تصور ۾ به نه هو ته انسانن جي دنيا وانگر هتي به ايتري بي رحمي ٿيندي. چنڊ هاڻي پوري طرح سان روشن ٿي چڪو هو. هن پنهنجي نرم لهجي ۾ پڇيو، آسمان! تو سج کي ناراض ڪيو آهي؟ جيڪڏهن محبت يعني خدا کي حاصل ڪرڻ ناراضگي آهي ته مون کي ان ناراضگي جي پرواهه ناهي. ان ناراضگي جي پرواهه ناهي؟ آسمان چنڊ هلڪي دانهن ڪئي. ها ڇا چئي رهيو آهين؟ اسان کي خبر نه هئي ته بلند تي رهندي به تون ايتري پست ذهنيت رکندين. اسان کي ان جي خبر نه هئي، اهو خيال تنهنجي دل ۾ ڪڏهن آيو؟ اسان جي دلين ۾ خدا ازل کان پيار پيدا ڪيو هو، اهو لازوال آهي. منهنجي صبر جي انتها ٿي چڪي آهي، چنڊ! آئون پنهنجي زمين جي ڏکويل سيني سان لڳي هن جي غم پري ڪرڻ ٿو چاهيان. آئون هن کي تڙپندي نٿو ڏسي سگهان. نٿو ڏسي سگهان. آسمان جذباتي ٿي ويو. مگر خدا اهو ڪڏهن به نٿو نه چاهيندو. آسمان! ڇو چنڊ؟ آخر ڇو؟ آسمان بيتابيء سان پڇيو. ڇو ته هن کي اهو منظور ناهي. هيترا سارا تارا اسان تي کلندا، اسين اهو ڪيئن برداشت ڪنداسين؟ تارا؟ تارن جي ڇا حيثيت آهي چنڊ؟ آئون ته انهن کي به دنيا جي لاتعداد انسانن وانگر سمجهندو آهيان، جيڪي پنهنجي منهن مختلف ڳالهيون ڪندا رهندا آهن، ڪڏهن به مطمئن نه هوندا آهن، جن لاء پنهنجي عزيز ۾ عزيز شيء قربان ڪرڻ وڏي حماقت آهي. آسمان سمجهائيندي چيو، مگر پوء اسان جو شان ڪيئن برقرار رهي سگهندو؟ ان ۾ شان جو ڪهڙو سوال آهي چنڊ؟ دنيا جي نظر ۾ سڀ برابر آهن ۽ هو هر ڪنهن جي شان سندس سٺن اعمالن سان ئي قائم رکي ٿو. هن جي اڳيان پستي ۽ بلندي ڪا به حيثيت نٿي رکي. ضرور رکي ٿي، تڏهن ته هن اهو فرق پيدا ڪيو آهي. چنڊ دليل ڏنو. بس اها ئي تنهنجي سمجهه آهي. آسمان مشڪيو. خدا ته اهو راز رکيو آهي چنڊ، جنهن کي پرکڻ واريون تمام گهٽ نظرون ۽ سمجهڻ وارا تمام ٿورا دماغ هوندا آهن. تون سج ۽ تارا جنهن بلندي تي آهيو، حقيقت ۾ اها بلندي ناهي. جڏهن توهان غرور نه ڪريو، تڏهن ئي توهان جي توهان بلند سڏائڻ جا مستحق آهيو. اهو وعظ انسانن لاء آهن. توکي ته بهرحال اسين زمين سان ڪو به واسطو رکڻ نه ڏينداسين. اهو خيال ئي دل مان ڪڍي ڇڏ. چنڊ، چنڊ تون ته تمام معصوم لڳندو آهين، معصوم چهرا ته ايڏا پٿر دل نه هوندا آهن. سهڻا چنڊ مون کي وڃڻ ڏي، ايڏو بي رحم نه ٿي. نه آسمان ائين نه ٿو ٿي سگهي. ڇو نه ٿو ٿي سگهي؟ آسمان کي جوش اچي ويو. مون کي هاڻ ڪير به نه ٿو روڪي سگهي. مون کي وڃڻ گهرجي. آئون ويندس، آئون ضرور ويندس. آئون وڃي رهيو آهيان. آسمان هيٺ لهڻ جي ڪوشش ڪري ٿو، مگر ائين ڪرڻ سان هن کي محسوس ٿئي ٿو ته هو پنهنجي جاء تان ذرو به نه ٿو چري سگهي. هن وري به ڪوشش ڪئي، مگر ناڪام رهيو. هاهاهاهاها! ڏٺئي؟ چنڊ کلڻ لڳو. سندس معصوم چهري تي طنز جي ڪيفيت ظاهر ٿي بيٺي. توکان شايد اهو وسري ويو هو ته تون ڪنهن قانون جو پابند آهين. خدا اهو بلڪل نه ٿو چاهي جيڪو تون چاهين ٿو. توکي خبر ناهي ته توکان سواء اسان ڪنهن جي سهاري جيئنداسين. بهرحال هاڻي جڏهن توکي هيٺ لهڻ جو حق ناهي تڏهن زمين سان ڳالهائڻ جو حق به ناهي ڇو ته تون بلند آهين ۽ بلند. آسمان خاموش رهيو. قدرت جي قانون اڳيان هن جو سر جهڪي ويو. اڄ پهريون دفعو هن کي محسوس ٿيو ته هو ڪيڏو نه مجبور آهي. اوندهه، تمام گهڻي اوندهه پوري دنيا تي ڇانيل هئي. تاريڪي ۽ ويراني جا ڪڪر اڃا به گهڻا ڪارا ٿي ويا. هوريان وهندڙ درياهه جي ڪناري تي دونهون اٿڻ لڳو. دونهون، جو زمين جي دل مان نڪتل دردن جو دونهون هو. آسمان ڏانهن وڌندو ويو ۽ بادل بڻجي ڇانئجي ويو. ان کي محسوس ڪري آسمان جي اکين مان هلڪا هلڪا لڙڪ برسات جي شڪل ۾ وسڻ لڳا. ڪائنات کي سهارو ڏيڻ واري زمين شڪست خورده انسان وانگر خاموش هئي. ڇو ته هن کي تمام گهڻا ڏک هئا. هن جو اندر ڏک ۽ غم سببان ڦلوڪڻا بڻجي ويو هو. جيئن جيئن ڪڪر وڌندا ويا، تيئن تيئن آسمان تي تاريڪي ڇانئجي وئي. رات جي تاريڪي گهري، تمام گهري، جنهن سڀني تارن کي لڪائي ڇڏيو. زمين هڪ معصوم ۽ نرم آواز ۾ سرگوشي ڪئي. چئي آسمان، هن جي آواز مان مظلوميت ظاهر ٿي رهي هئي. اڄوڪي رات پنهنجي آخري رات آهي. آسمان ڏکويل لهجي ۾ چيو. ها آئون ڄاڻان ٿو. پوء ته پوء تون خاموش ڇو آهين؟ آئون چئي به ڇا ٿو سگهان؟ زمين، آسمان سڏڪي ٿو. آئون تنهنجون مجبوريون سمجهان ٿي آسمان! مون کي ڪا به شڪايت ناهي. آئون پست آهيان ان لاء ان لاء ته توکان گهڻو هيٺ آهيان. آئون گناهگار آهيان ان لاء ته دنيا جي هر گناهه منهنجي مٿان ٿئي ٿو. تيسيتائين ائين ٿيندو رهندو جيسيتائين هي دنيا قائم آهي. ائين نه چئه زمين، ائين نه چئه. تون گناهگار ناهين، گناهگارن توکي ان جو احساس ڏياريو آهي. گناهن سماج سان تعلق رکن ٿا، تنهنجو انهن سان ڪهڙو واسطو؟ ڪاش! دل رکڻ وارين ڳالهين سان دل جا زخم ڀرجي سگهن. پر اها حقيقت آهي آسمان ته آئون تنهنجي قابل ناهيان، تون بلند آهين، روشن آهين ۽ آئون، ۽ آئون زمين. زمين منهنجي زمين، خدا جي واسطي ائين نه چئه. ائين چئي منهنجي دل ڳڀا ڳڀا ٿئي ٿي. ڪاش زمين تون به تنهنجو ئي هڪ حصو هجان ها ته اڄ مون کي فخر محسوس ٿئي ها. تون ڪيتري بلند آهين، تون ڪيڏي نه عظيم آهين، ڪاش توکي ڪو منهنجين اکين سان ڏسي ۽ محسوس ڪري. آسمان، اهي انسان جيڪي منهنجي مٿان رهن ٿا، جن جو آئون سهارو آهيان، جيئڻ ۽ مرڻ تائين اهي مون کي حقارت جي نظر سان چون ٿا ته ڏسڻ ٿا، جنهن جي گهٽتائي جو مثال پيش ڪرڻ مهل به اهو ئي چيو ويندو آهي. مون کي آسمان جي بلندين جهڙو سمجهيو هو، مگر تون زمين جهڙي پست ثابت ٿئين. ذليل نيچ آسمان! آسمان اهو ٻڌي منهنجي ڪهڙي حالت ٿيندي هوندي، ان بابت ڇا چوان؟ ايترو احساس ضرور ٿيندو اٿم ته خدا وٽ مون لاء انصاف ناهي. مون کي ڪهڙي گناهه جي سزا ملي آهي جو منهنجي لاء هر قدم تي ڪنڍا پوکيا ويا آهن. جڏهن مون کي انهن جو سهارو سمجهي بنايو ويو آهي ته مون سان اهڙي هلت ڇو ٿي ڪئي وڃي؟ آسمان، اهو ته آئون روز ٻڌندي آهيان ته هو هڪ شريف امير گهراڻي جو چشم و چراغ ۽ هو هڪ نيچ گهراڻي جي ڇوڪري، ٻنهي جو جوڙ ڪيئن ممڪن ٿيندو؟ زمين ۽ آسمان جيترو فرق آهي. هر ڪو پنهنجو پنهنجو مثال پيش ڪري ٿو. جڏهن دنيا وارا پنهنجي ميلاپ کي ناممڪن ٿا سمجهن ته سج ۽ چنڊ ته بلند هستيون آهن، اهي ڪيئن گوارا ڪندا؟ خود قدرت به ته اهو نٿي چاهي آسمان! پوء پنهنجي ڇا مجال آهي؟ آسمان، گناهه هڪڙا ڪن، سزا مون کي ڇو ٿي ملي؟ پستيء تي پرورش ڪندڙن کي به ته خدا بلنديء جو درجو ڏئي ٿو. ڪيترا عظيم انسان منهنجي مٿان گذري ويا آهن، مون ۾ به دفن آهن. اهي سڀ بلند هئا، ليڪن آئون اها ئي پست رهيس. آسمان، آئون ڪيتري نه مظلوم آهيان. زمين جو آواز ڏک سبب ڀرجي ٿو وڃي. ڪاش! آئون ڪنهن قانون جو پابند نه هجان ها ته اڄ تنهنجي سيني سان لڳي تنهنجا سڀ غم دور ڪريان ها. پر منهنجي زمين، آئون هاڻي به توکان جدا ناهيان. توکي نٿو وساري سگهان. زمين، تنهنجي ياد منهنجي دل ۾ ڪنهن ڪنواري ڪنول جيان سدائين ٽڙندي رهندي. آئون خاموش رهندس. مگر جڏهن منهنجون اکيون وسنديون تڏهن تنهنجي مٿان سرسبز ۽ شاداب ٻوٽا، وڻ ٽڻ ۽ گل ڦٽندا رهندا. اهڙي طرح مون کي اهو سڪون ملندو ته آئون تنهنجي ويجهو اچي ويو آهيان. ايترو ويجهو جو تنهنجو هڪ حصو بڻجي ويو آهيان. زمين، ڇا تون مون کي پاڻ وٽ ڏسي خوش نه ٿيندينء؟ ٻڌاء؟ او آسمان سڏڪا آهون ڀريندي ۽ ٻڌ زمين منهنجي تصوير به تنهنجي سيني ۾ سدائين محفوظ رهندي. اهڙي ڪا صورت ئي ناهي جا تنهنجي سيني جي شفاف سمنڊ ۽ چشمن کي مون کي توکان الڳ رهڻ لاء پابند ڪري ڇڏي. آسمان سڏڪا ۽ خاموشيء سان. زمين، جڏهن تون تنهنجو عڪس سج ۽ چنڊ تي پوندو آهي، تڏهن اهو پنهنجي حسن کي داغدار سمجهندا آهن، پر زمين، مون کي ان مهل هو ٻئي ڏاڍا حسين لڳندا آهن. مون کي ائين لڳندو آهي جيئن تون مون وٽ اچي وئي هجين. زمين خاموش آهي. چڱو، پياري زمين، هاڻي رات ختم ٿي رهي آهي. پنهنجي اڄوڪي ۽ آخري رات ختم ٿي. آئون وڌيڪ نٿو ڳالهائي سگهان. الوداع الفراق. آسمان خاموش ٿي وڃي ٿو. زمين جو زمين جو اندر ڏک سببان بٺيء وانگر ٻرڻ لڳي ٿو. زلزلو اچي ٿو. شيهو پگهرجي پگهرجي زمين جي سيني مان نڪري ٿو. هو دانهون ڪري ٿي. انصاف! انصاف! منهنجا مالڪ انصاف! آئون ڪيسيتائين اندر جي باهه ۾ ٻرندي رهنديس؟ ڪيترو ظلم سهنديس؟ مون کي واپس گهرائي وٺ. آئون هاڻي مجبور آهيان. تنهنجا قانون تمام اٽل آهن. تنهنجا فرض تمام ڏکيا آهن. منهنجي دنيا تمام ظالم آهي. هاڻ مون ۾ سهڻ جي ڪا به سگهه نه رهي آهي. تنهنجي دنيا مون کي ڌڪاري ٿي. سج چنڊ به مون کي نفرت سان ٿا ڏسن. منهنجي آسمان مجبور آهي، هو مون سان ڪڏهن به نه ملندو، آئون هاڻي ڪنهن لاء رهان؟ ڪنهن جو انتظار ڪريان مالڪ، مالڪ مون کي واپس گهرائي. زمين پنهنجي پوري جوش ۾ هئي. هو روئندي رهي، روئندي رهي، سڏڪندي رهي، آهون ڀريندي رهي ۽ پوء هوائون تيز ٿي ويون، تمام تيز. سج مشرقي پهاڙن جي پٺيان نهايت تيزيء سان ظاهر ٿيو ۽ پوء گهڻو هيٺ لهي آيو. يڪايڪ گرمي وڌي وئي، تمام گهڻي گرمي. پهاڙ پگهرجڻ لڳا. زمين تي رهندڙ انسان چرين وانگر هيڏانهن هوڏانهن ڊوڙڻ لڳا. قيامت اچي وئي، قيامت اچي وئي، ڀڄو، ڊڪو، قيامت اچي وئي. گناهه بخشايو، قيامت اچي وئي. ڏسو، آسمان پنهنجن بلندين تان هيٺ اچي رهيو آهي. هر طرف توبهه توبهه ٿي رهي هئي. پوري فضا ۾ هڪ خوفناڪ اداسي ڇانئجي وئي. هاڻي ڪنهن به نٿي مسڪرايو، سواء زمين ۽ آسمان جي. سج ۽ بي نور چنڊ هڪ نامعلوم قوت جي ذريعي آسمان سان گڏ زمين طرف ڌڪجي رهيا هئا ۽ پوء پولار ۾ دير تائين هڪ آواز بلند ٿيندو رهيو. عرش جون بلنديون فرش جي پستين سان آهن. آسمان هيٺ لهندو آيو، لهندو آيو، زمين جي مدتن کان ڏکويل سينو هڪ فاتح وانگر مسرت کان ڦهلجي ويو. آسمان ۽ زمين جي قريب ايندو ويو، ڏاڍو ويجهو ۽ پوء آسمان زمين سان بلڪل ملي ويو. زمين ويڙهجي وئي، آسمان هن جي سيني سان لڳو، پوء نه زمين زمين رهي ۽ نه آسمان آسمان، بلڪه ٻئي هڪٻئي ۾ گم ٿي ويا.